مرحبا بكم متابعي اكسترا سكوب. نحن هنا في المسرح الجهوي عزيز المجوبي لتغطية مؤتمر صحفي لشهر أكتوبر الوردي. تابعونا. باسمي وباسم كل أعضاء مكتب جمعية أليس وجميع المنخرطين، نتقدم إلى كل الصحفيين والمراسلين بأحر التهاني بمناسبة اليوم الوطني للصحافة، متمنين لكم المزيد من الإبداع، المزيد من التألق، المزيد من النجاح في مجال مهنة نبيلة. تحية لكل قلم يسير على درب المصداقية وحرية الكلمة والنزاهة والمسؤولية، وشكرا على دعمكم ومرافقتكم لنا طيلة أكتوبر الوردي. دمتم سند لجمعيتنا. شكرا. Donc هاد le nombre اللي قاعد يزيد، رانا في أكثر من 14 ألف إصابة سنوية بسرطان الثدي في العام. ياسر، راهو امرأة من ثمانية، كل دقيقتين في العالم تصاب امرأة بسرطان الثدي. والتغطية، تغطية التشخيص راح تمتد من أول أكتوبر إلى آخر أكتوبر، ونجمو نزيدو نمشيو au-delà، c'est-à-dire même في شهر نوفمبر. إذا الحملة التحسيسية نتاعنا راهي مست كل الفئات، كل الأعمار، كل الفئات تاع المجتمع عبر تظاهرات، يعني طيلة يوم شهر أكتوبر، من 1 أكتوبر وين درنا السباق ونصبنا خيم للتحسيس على مستوى ساحة الثورة اللي لمسنا فيها حوالي 200 إلى 250 شخص اللي زاروا الخيم بتساؤلات، بتوزيع مطويات، وببعث هذه النساء اللي كانوا حابين يعقبوا الى مصحات اللي تعاقدنا معهم ولا اللي قدرنا نتحصل على رعاية بالنسبة للنساء المعوزات. مسيناها ايضا في تظاهرات ثقافيه، خاطر احنا كنا مؤمنين باللي النساء راح يجيو يسمعوا مغني بصح ما يجيوش يديروا التحسيس. Donc درنا الامسيات، مثلا تزامنا مع المولد النبوي درنا امسية ثقافية نشطها سفيان، ومعرض اللي كانت فيه بيع للشموع، يعني les bijoux، les gâteaux، كلش. نشجعوا النساء وسميناها نساء التراث تساند نساء مرضى السرطان. بالنسبة ساهمنا أيضا في إحياء، في التحسيس على مستوى الجامعة. علاش؟ خاطر المرأة الجزائرية قاعدة دير في des cancers de plus en plus jeunes. Donc حنا حبينا نحسوا les étudiantes باللي لازم يتعلموا يديروا فحص ذاتي، إذا كانت هناك تغيير يروحوا للطبيب، وما كانش منها واحد كي صغيرة ما يجيكش السرطان. السرطان ما عندوش un âge. بالنسبة لسرطان الثدي رانا شفنا des cancers même à 21 ans. Donc انا لكان تبقى عندي نصيحه، dès qu'il y a un problème نروحوا للطبيب. نذكروا برك بلي 80% c'est bénin، 20% قادرين نلقاو سرطان. Donc ما نخافوش، لازم نروحوا، لازم نعقبوا، ومن بعد on prendra les décisions qu'il faut.